የኤርትራ መንግስት ከአሰብ 80 ኪሎ ሜትር ርቀት ላይ በምትገኘው ቡሬ ከተማ ከባድ መሳሪያ መተኮሱ ተሰማ። እዚህ ምን ታይከም ተተኮሰ አይፍለጥን ይብ የኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ነች ለትግራይ አባቶች ምትልካው ኩም ሽማግለ ክትልእኽ ብቃት የብላን ቤተክርስቲያን ተዋሕዶ ኢትዮጵያ ጉዕዞ ጽምዶ ዝቕጽልዩ መሓውር ሰራዊት ሰላም ጽምዶ ናይቲ ጽምዶ ዘለው ማዕረ ምዃኖም ማዕረ ዓቐን ምፋይ ዘለው ማለት እዩ ግን ትብሎ ዘለኻን ባዕሉ ተሃራራሚ ይኸውን ዝኽእል ndo ክብል ካቶሎ ጽንሕየን ሻዕብያ ናይ ትግራይ መንገብገባ ዝበሃላ ማዕረፍ ትግራይ እንደው ትግራይን ቁርጽ ከም ዘለወን እዚ ይሰርሕ ዘሎ खाली ነገር ይሰርሕን ዘሎ ሕጂ 27 ዓመት ብዘይ ሕቶ ሰሚዕና በቃ አንተ ማዓልት ሓቲትና ዋጭዋጭ ኢሎ ትክክለኛ ባዕላም ዘላታ ያ አይትኹልዎን ዝብሉ ሰባት አሉ ረጅም እንጂ ንሕና ግን ደምዲምና ወዲና ኢና ዝኽፈል ዋጋ ፍርቁ ከፊልና ትለውጥስ ንድሓር ክንመርሶ እንደልና ዝዓይኑ ሕጂ እንታይ እዩ ገንዘብ ሂብከን ሰባት ከምዚ ግበሩለይ ዓሶትዩ ኣብቲ እንዳሉል ባህሪ ተዛረቦ ካለ ሃውኒ በተሓደ ወገኑ ምክንያቱ ብዙሕ ግዜ ስለ ትሕሱ እዩ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ተቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክትስ 1 ይሄን ይመስገን ኣነ ብወገነይ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ንስኻትኩምን ከም ዝኸማይ ከምትሉ በዓል ምሉእ ተስፋዬ ናብ ናይ ሎማ ዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግሬ ኣዝዮም ብጣዕሚ ደስ ዝብሉ ትሕዝቶታት ኣለዉ ንስኻትኩምን ምሳይ ንሕዳ ጸኒሕኩም ብዙሕ ነገር ክትሰሚዑኩም ነዚ ኩላ ምሉእ ንምርኣይ ግን حدش تكونكم للشانل زي سبسكرايب لايك كومنت شير بمقبار نابكالوت كتب باصحن نحرد أنا برات كونكم دم هنات زبل رئيتهم قد صحفوا لين يعد مالتيوم نعمل لهم عند فيديو حيزكم كسجر قدمي أجن استوصل رئيته خنبب الشيء عندها تخلق ما تشم رئيته أبسدت كوينكا كفيديو ምክንያቱ ኣብ ከብድ ጽጉብ የለን ጥሙዩ ኣነ ኣብ ስደት ኣለኹ ጽምዶ አይድግፎኒ ስለዚህ ይደግፍኮ ግን ህዝብ ትግራይ ጸግበሉ ዝቀስነሉ እንተ ኮይኑ እሰይ ግን ህዝባ ዘጽገበት ውድብ ካብ ብዕራይ ጸባዩ ይልናሎ ማለት እዩ አንዳ ተክለ ዝሃበና ርእይቶ በጣም ደስ ባለ ርእይቶ አስማአ አቡካር ዓረብኛ እዩ መወዳእቱ ስለሰሐቀልና ግን በጣም ሕጉስ ይልና ማለት እዩ ሽክራን يقنيلنا اللي حليفنا لنا والتيو يوحنس تسفاي فون نبر كلتا 967 هيكرز ام ارتراوي تقراوي 4 بتعامي يتردن زلو مالتيو اسكي اب كالي غزي مالتيو زودت شدن بتعامي غوبز من اسي بلو ريفولوشن بلو هارتس هيون الله مالتيو يقنيل لي بتعامي دس بالتي سمهر كاسايك 10946 سب مسمته تسكار غير كخبير كايو سبسي كبر سبيل كا اوواي لب بمطنو زحلفو دنقورنا لك تحمميخا هايل اتلا مالتي نزي تسكار غيرنا انا سبنا خورد بل استير تخلص على سنه 4 كيب اب ذا جود جوب بيلاتن الله يقنيل لي بتعامي كبرت يابلن كلكم مالتيو تصبقوا بصحكم ايه زمننا ويكا تصبوه قطمكم يا زمننا نعمل لهم عند فيديو Welcome to Shidden Reacts 1 نايلو ما عند فيديو قدامي سبر زينا ايو مالتيو ابز سبر زينا زي خا زلو مالتيو اب كباب جيبوتي عصب ماخل تركب بوريت بحال بوتا مالتيو كوينات كفيتوم زبل زينا ايو حيزلنا موصي زلو اسكن نسمعيو حق دي حصوت نعهتون قد في لهو نطالو لينا احنا ون زينا ايو ኤርትራ መንግስት ከአሰብ 80 ኪሎ ሜትር ርቀት ላይ በምትገኘው ቡሬ ከተማ ከባድ መሳሪያ መተኮሱ ተሰማ። ምንድነው የተፈጠረው? እስኪ ዝርዝሩን በአጭሩ ልንገራችሁ። የኢትዮጵያ መከላከያ ሰራዊትና እንደዚህም ከፍተኛ የጦር ጀነራሎች በኤርትራ ድንበር አቅራቢያ በምትገኘውና ሁለቱ ሀገራት ከአመታት በፊት በተዋጉበት በይገባኛል ጥያቄም ቡሬ አካባቢ ሰፍረው እንደሚገኙ ይታወቃል። በዛሬው ዕለት ከኤርትራ ድንበር ውስጥ ከባድ መሳሪያ ተኩሶ ወደ ቡሬ ከተማ በድንበሩ አቅራቢያ ላይ መውደቁን የመከላከያ ምንጮች ለዛሃበሻ ገልጸዋል። እንደ ምንጮቻችን ገለጻ ከሆነ ይህ ከባድ መሳሪያ ተኩሰው ለልምምድ ይሆን እንደዚህም ለትንኮሳ የታወቀ ነገር የለም። የደረሰው ጉዳትን በመጣራት ላይ ይገኛል ብለዋል። እዚህ በጠቅላላ ዝገልጸልና ነበረ ዜና ማለት እዩ ነቶም አምሓርኛ ዘይትኸውሉ እንድሕር ክትርጉመልኩም ደሊኹም ዝብለና ዝነበረ ዓብይ ከቢድ መሳርሒ ተተኩሱ እዚ ንምንታይ ከም ዝተተኮሰ አይፍለጥን እዩ ግን ኣብቲ ቦታ ከም ዝተተኮሰ ዝገልጽ ዘሎ ማለት እዩ ተተኮሰሉ ዓላማ ከዓ ብምንታይ ምዃኑ አይፍለጥን ማንም ዝገለጾ የለን ስለዚ ንጽብቕ ድዩ ንሕማቕ ወይ ከዓ በጋጣም ዝተተኮሰ ድዩ ንምንታይ ተተኮሰ ዝብሉን አይንፈልጥና ከም ዝተተኮሰ ግን ንፈልጥና ዝብል እዩ ተዛሪቡ ዘሎ ማለት እዩ ሓበሻ ዝባል ናይ ዜና ዘቕርብ ሰብ እዩ ቀጺልና ለና ናብ ቀጺልና ዘለና ከዓ ነዞም መራሕቲ ሃይማኖት ኣቦታትና ትሪእዎም ዘለኹም ብዙሓት ብዝተፈላለዩ ሃይማኖት ወኪሎም ዝተፈላለዩ ሰባት እውን መራሕቲ ሃይማኖት ተባሂሎም ንሽምግልና ማለት እዩ ተላኢኾም ነይሮም ዞም ናብ ሽምግልና ዝተላእኹ ናብ ትግራይ ዝተላእኹ ብማእኸላይ መንግስቲ ዝተላእኹ እዮም ብናትና ወገን እውን ንልእኸለና ኢሎም ከቕበሎም ከም ዘለዎ እንትዛረቡ ሰሚዕና ነርና
እንታይ ከም ዝኾነ ተውፅኢቱ ኣይፈለጥናን ክሳብ ሕጂ እዞም ተላኢኾም ዘለዉ ሽማግለታት ወይ ከዓ መፅኦም ዘለዉ ሽማግለታት እንታይ ዓይነት መልሲ ሒዞም ከይዶም ዝብሉ ናይ ተፃረየን መብዛሕትኡ ሰብ ግን ኣብቶም ሽማግለታት ውሽጢ ፅቡቕ ዘይኮነ ሰብ ወይ ከዓ ቀኑዕ ዘይኮነ ሰብ ኣለዎም ገለገለ ዝብርኢት ይበሎሞ ንስማዕ እዮም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝገብሮ ዘሎ ኣሽከዓላል እዚ ሽማግለ ምስዳድ ግን እዚ ንማሕበረሰብ ዓለም ሪኢኹም ሰዲደ ነይረ ኣብዮምኒ ብምባል ሕጋውነት ንኸልብሶ ኢሉ ዝገብሮ ዘሎ ተደይ ኮይኑ እቲ ክገብሮ ዝኽእል ንሱ እቲ ኣብ ፕሪቶርያ ውዕል ዝተፈራረሞ ኣብ ባይታ ክትግብሮ መጀመርታ ተፈናቐልትን ኣብ ቦትኦም ንክምለሱ ንኸተግብር ፈቃደኛ ኣይኮነን እንታይ ዳ ኣብ ፕሪቶርያ ውዕል እንታይ ተፈራሪሞም መፅኦም እንድሕር ዳኢልና ኤርትራ ንምጥቃዕን ንፋኖ ንምጥቃዕን ብዛዕባ ህዝቢ ትግራይ ኣይኮነን ተዘራሪቦም መፅኦም ናይ ዝኹሉ ጥፋት ሓተት ከዓ ጌታቸው ረዳ ከምኡ ከዓ ጻድቃን ዘለዎ ታደሰ ወረደ እቲ ኣብ ፕሪቶርያ ውዕል ተፈራሪሞም ዝሞቱ ብዛዕባ ህዝቢ ትግራይ ኣይኮነን ተፈራሪሞም መፅኦም ንመንግስትን ህዝብን ኤርትራ ንምዕላው ከምኡውን ንምህራም ንፋኖ ንምጥቃዕ ከምኡውን ዕጥቁ ንኣፍትሒኻ ናብ ወደባት ኤርትራ ንምቁማት ከምኡውን ኣማሲኻ ኣብ ኤርትራ መንግስቲ ንምቕያር እዚኦም ተሰማሚዕ መፅኦም ሓራይ ሕጂ ኣብዚ ምጭርባር ዘሎ ሶሎ ሚድያ ከም ሪፈረንስ ጌርካ ምዝራብ ዋጋ ከም ዘየብሉ ኩላኹም ትፈልጡ ኢኹም ምናልባት ቁም ነገር ዘሎ ዘረባ ይዛረብ ኢለ ኣነ ይግምትን እንተኾይኑ እውን ግን ዝብሎ ዘሎ ሕጂ ይወቕዓ ይንዋዕሉ ክላሽ ዝገብር ዓይነት ሓሳብ ሒዙ መፂ ይዛረበና ዘሎ እንታይ ይብለና ኣሎ በቲ ሓደ ወገን ዕጥቂ ከፍትሕሉ ዝደልይዎ ምክንያቱ ኤርትራ ንምኻድን ብድሕሪኡ ንምሓዝን እዩ ዝብል እዩ ካልኣይ ከዓ በቲ ሓደ ወገን ንፋኖ እውን ዕጥቁ ክነፍትሖ ድሕሪኡ ቀፂልና ክንከይድ እዮም ዝብሉ ማለት ኣነ ሶሎ ሚድያ ዘይትፈልጥ እንድሕር ዳ ኮይንካ ወይ ከዓ ስኢሉ ትዝ ኢሉካ ሕውነት ኣልሽካ ፈቲንካ ረኺብካ እንተዘይኮይንካ እስከ መወዳእቱስ እቶም ተቃለስቲ ሓይልታት ትፈልጦም ዶ ከብስሩ እንታይ ዕላማታት ከም ዘለዎ መንዲ ቀይሕ ባሕሪ እናበለ መከራና ዘርክበና ንሕናኮ ተጸሊእና ዘለና በቶም ብፍላይ ካብ ኢትዮጵያውያን ነቲ ባሕሪ ሂብኩሞም ተመራሒኹም ዝነበረ ቀደም ፈሪሙሎም ብዝብል ኮይና ሕና ከምዚ ዓይነት ነገራት ዝወርደና ዘሎ ማለት እዩ ኣነ ዝተረድእካ እውን ብዙሕ ይመስለንን እንታይ ዓይነት ዘረባታት ትዛረብ ከም ዘለኻ እውን ፈሊጥካ ኢለ ኣይግምትን ይኽብለካ ዝደሊ ማለት እዩ ምክንያቱ ሓደ ዘርእልካ ዘለኹ ነገራት እሲ ኣዝዮም ዘስሕቁ ኮይኖም ስለ ዝረኸብክዎም ንምባል ኢለ እየ ኦኬ ናብቲ ቀፂሉ ዘሎ ከዓ ክንሰግር ኢና ናብ ቀፂሉ ዘሎ ትሕዝቶ አቡበከር ትግራይ ላይ ሰላም የሚያሰፍ ነው አቡበከር የአብይ ጓደኛ አንደኛ የጦርነት ቀስቃሽ የነበረው እንፈልገው እንዴ ስክሪን ላይ እየደበረን እየሰለቸን ደበር ተው ነው እንጂ አቡበከር ለትግራይ ሽማግሌ የሚሆነው የኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ነች ለትግራይ አባቶች ምትልከው አንድ ሰው አልሞተም ብላ ራሷን መከላከል ማትችል አባቷ ሲሰደብ ፓትርያርኩ ማንንም ሲሰርባቸው እና አባ ሕፃን የሚባለው አንድ ወመኔ ሲሰርባቸው አንድ የሀገር አባት መኮንን ማትችል እርምጃ መውሰድ ማትችል ክብር ማስጠበቅ ማትችል ነው የትግራይ ክብር ለማስጠበቅ ትግራይ ለምትልከው እንዴት ተብሎ ማንንም ወጠብሻ መጥቶ ፓትርያርኩ ቤተክርስቲያን አይወክሉም የፓትርያርኩ መግለጫ የግላቸው መግለጫ ነው የምትል ቤተክርስቲያን ነች አሁን ሰላም ፈላጊ ሆና ወደ ትግራይ ሽማግሌ የምትልከው ሪሊ መጀመሪያ ራሷን ቆማ መሄድ አለባት በተኩላ ተከባ በተኩላ እየታመሰች ያለችው አካርኳራ ተሰብራ ማንንም ሁሉም ጳጳሳት ጭምር ደህንነት አባል አድርጋ እየተንቀሳቀሰች ያለችው አብይ ስላስገደዳት ወደ ትግራይ ሽማግሌ መላክ ዋጋ የለውም ነው እርባና ቢስ ነው ሓራይ በሐፂሩ ስታሊን ዛረባ ዘሎ ተኣመሲልኩም ሽማግለ ክትልእኽ ብቕዓት የብላን ቤተክርስቲያን ተዋህዶ ኢትዮጵያ ይኹን እስላማዊ ተወከልቲ ሽማግለታት ማለት እቲ ኡማ ብሙሉእ ማለት ከም ዘሎ ብጠቕላላ እስላም ተወካሊ ናይ እስልምና ክኾን ይኽእል ናይ ካቶሊክ ናይ ዝተፈላለዩ ናይ ከም ፕሮቴስታንት ካልኦት ዝኣመሰሉ ሃይማኖታት እሲ ንሽምግልና እዮም ተላኢኾም እቲ ሽምግልና ከዓ ዕላምኡ መራሕቲ ሃይማኖት ክሂዱ ብዝበሎ እዩ ተገዲዶም እዮም ተላኢኾም ዝብል እዩ ተገዲዶም ተላኢኾም ይኹኑ ተተገደዱ ተላኢኾም ይኹኑ ትዕርቂ እዚ ጀኒን ንክኸውን ከምቲ በቲ ሓደ ወገን ነፅምዶ ንድግፎ ዘለና በትን የዕርቂ ፅቡቕ ኢልና ማለት እዩ እዚ እውን ከምኡ ንክኸውንና ክንድግፍ ዝግባእና ንሕና ብወገንና ማለት እዩ ሓደ ካሊእ ነገር ነውጓዓሉ ነገር የለን ስታሊን እንታይ ዝገብር ዘሎ የዋና ብደና እዩ ዘሎ ማእኸል ምክንያቱ ነቲ ሽምግልና እዚ ክፅላእ ናይ ምስራሕ ስራሕታት እዩ በቲ ሓደ ወገን ዝሰርሕ ዘሎ ሌጂቲሜሲ ከም ዘሎ ወይ ከዓ ሌጂቲሜት ከም ዝኾነ ናቱ ሽምግልና ጥራሕ ገይሩ ይኽሪእና ዝደሊ ማለት እዩ ስለዚ ምስ ቀፂሉ ዘሎ ነዚ ሽምግልና እዚ ዝተላእኹ ሰባት ማለት እዩ ዓበይቲ መራሕቲ ሃይማኖት እዮም ዝተፈላለዩ ሃይማኖታት ወኪሎም እዮም መፅኦም ናብ ዕርቂ ማለት እዩ ንሰላም ኢሎም እዮም መፅኦም ብዝተፈላለየ መንገዲ ምምፅኦም ከዓ ውልቀ ሰብ ኣይኮነን ኣብቲ ሽምግልና ዝረአ ማለት እዩ ሓደ ሰብ ሲ
ክሽምግለኒ ኣይግባእን ሓጢያት ዝየብል ክሽምግለኒ ዝግባእ ኢልካ ወግዕ የለን ንሱኑ ባዕሉ ትማሊ ከይዱ ርክባት ገይሩ ነይሩ ኣብቶም ዝገበሮም ርክባት ክንደይ ነገራት ሓላፍ ዘላፍ ከም ዘለዎም እንታይ ዓይነት ዘረባት ኣዛረው ሰባት ረኺቡ ከም ዝመፀን ባዕሉ ይፍለጥ ግን ሽምግልና እንድሕርዳ ኮይኑ ንምንታይ ንእከለ ረኺብካ ዝበሃል ነገር የለን ብወግዑ ማለት እዩ እምበር ዓርሳን ዘይትኸውን ሃይማኖት ዓርሳን ዘይትኸውን ዓዲ ዓርሱን ዘይኸውን ሰብ ገለ እንዳበልካ መወዳቱ ናብ ከምዚ ዓይነት ኩናት እቲኻ ነቲ ህዝቢ ንስኻብትኒ ሰፊርካ ማለት እዩ በርገርካ ገለገለኻ ቆማመጥካ ድሕራይ ናይቲ ህዝቢ ዝወፅሕ ነገር ምንም ስቃይ ዘይርድእካ ኣይን ሻማገልኒና ትብል ንስኻ እንታይ ካ ተረኺቡካ ድዩ በቲ ሓደ ወገን ኮ ንስኻ ተወዓኻ የለ ምናልባት ተተወዒካ ካምፓኒኻ ወይ ቤተሰብካ ይኸውን ዝኽእል ቀጥታና ባኻ ዝመፀ ታርጌት ስለዚ የለ ማለት ስለዚ እዚ ሸፈጥ እዩ ብጣዕሚ ዝሕዝን ፍጹም ዝሕዝን ነገር እዩ ጉዕዞ ጽምዶ ዝቕፅል እዩ መሓውር ሰራዊት ሰላም ጽምዶ ኣብ ቀረባ ግዜ ኣብ በረኻታት ዓፋር ክርአዩ ኣብ በረኻ ዓፋርሲ ናይ ሰላም ሰራዊት ክርአዩ እንታይ ገብር ማለት ንዓኻትኩም ሕቶ ክኾነልኩም የገዲፈልኩም ዘለኹ ሰላም እዩ ዝብል ቦይ ዘሎ ራይወት ርግቢ ገለገለሎ ሰራዊት ሰላም ጽምዶ ኣብ ቀረባ ክንርኤና ገለገለ ይብለሎ ጽምዶ 11 ምዃኑ ኣነ ግን ነጊሮኩም ነይረ ጽምዶ 11 ካሊእ ኸውን ከም ዝኽእል ኤክስፔክት ገይረ ነይረ እንዴ እቲ ኣብቲ ናይቲ ጽምዶ ቴማታት ዘለው ተጻሒፎም ዘለው ዋላ ኣብቲ ታይትል ተጻሒፎም ዘለው ነገራት ብደንብ ጌርኩም ረእይዎም ይኹም ብደንብ ጌርኩም ድሕርዳሪኹም ከ ኣዝዮም ዝገራርሙ ሓሳባት ዘለዎም እዮም ንሰላሚና ንጻመድ ዘለና እንዳበልካ ንእግረ መንገዲ ክትገብሮ ዘለኻ ካሊእ ነገር እንዳሰራሓ መቕጻል ጠጠው ይኽብል ነይርዎ ሰማዕ እንድሕርሲና ግን ከም ድሌቶም ክጻመዱ ይኽእሉ እዮም ምክንያቱ ድላዮም ክገብሩ ዘፍቅድ ዝኾነ ይኹን ኣካል ንሕርዳ ረኺቦም ድሌቶም ገብሩ ይከኣል እዩ ማለት እዩ ገለ ሰባት ናብነት ነዚ ጽምዶ ብኻልእ ዓይኒ ክትርጉሞ ዝኽእሉ ዝፍትን ኣለዉ ምናልባት ገለ ሓደ ዝለዓለ ሓደ ዝተሓተ ሓደ ላእኺ ሓደ ተላእኺ ዝብል ኩርናዕ የትሕዝዎ እዮም ካብቲ ቃል እንድሕር ተበጊስካ ግን ኣዝዩ ንኹሉ ሃራም ዝኾነ እዩ ወይ ድማ ንኹሉ ዘማእኸለ እዩ ጽምዶ ወይ ድማ መጻምዲ ጽምድታት እንድሕር ኢልካ ኣብቲ ሓደ ዘረዳእካ እንታይ እቶም ኣብቲ ኣባላት ናይቲ ጽምዶ ዘለዉ ማዕረ ምዃኖም እዩ ማዕረ ዓቐን ማዕረ ተገዳስነት ማዕረ ምፍዋይ ዘለዎ ማለት እዩ ስለዚ هو مع عقن مع تقداسنت مع توفاينت يزلوم يلي خرد ان ዝፍትር ዘሎ ዝመን እሲ ሓውና ማለት እዩ እንተልካ ኢትስ ኦኬ ኮምፓቲብል ዝኾነ ድሌታት ተመሳሳሊ ስርዓተ መንግስቲ ተመሳሳላይ ዝኾነ ርእዮተ ዓለም ተመሳሳላይ ዝኾነ ኢንስቲቱሽናል ኖርም ኣለዎ ሚልካ እንድሕር ዳ ተወግዕ ኮይንካ ሲ ዞም ኣካላት እዚኣቶም ብሓባሪዮም ክሰርሑ ዝኽእሉ እሞ ኩሉ ነገሮም ሲ ይወሃሃድ እዩ ኢልካ ተሓስብ እንድሕር ዳ ኮይንካ ኢትስ ኦኬ ኣብቱ እዩ أنا أو مكاني خم حدا نقص حساب كي خبر إيه مالتيو قنت تبلا زل خان بعلو تهرارامي يخون زغل دو نخل زي ما أخل نخل زهرم كتولا خلها تاكلني نخل زي ما أخل ذي كونس نخل زهرمي تزهر إيش أبزي نحرينا ثم أبزي نتواصل مع أكلات في الليل ما بنعملش سبيس بحجر زبالة مو بإيرتران تقرين زقبرزلو ثم كلتا أكلات في الليل ما منكسير تراوي ما هقدف نحيلنا بتحدو كن ما هو عز وي منكس تقرأت لنا حدا لا أخ حدا لا أخ وي ما حدا سقي حدا زي سق وي حدا أكون زي كلتي يوم وجنات معرة مزخوني زرداك حدا تدلي معرة مدلي كم زلي زرداك مالتي في الليل ما تقند على ما نازين عايزي زخيز زلنا يزسمدو ديترنسي وي ما مقطع حبراوي صلاي وي ما حبراوي حدا غازن صلال زلو زخباب نعنو مدفع بقى زي ايا موداتو نسايا مالتي زخونه ነገር ክንውል ዒና ብዝብል ሲሉ ረብሓዝ የብሉ ምኽንያት ዝተፈጠረ ነገር እዩ ድሕሪኡ ግን ዝመጹ ሰዓብያናት እንታይ ክኾኑ ከም ዝኽእሉ ወይ እውን ኣብ ማእኸልና ዝተፈጠሩ ነገራት ብኸመይ ክፍትሑ ከም ዝኽእሉ ዝኣመተነ ኣይኮነን ባውሩኡ እቲ ኩሉ ነገር በተሓደ ወገን ጽምዶና በልካ ንሽምግልና እንድሕርዳ ኮይኑ በዚ ዝመጹ ሽማግለታት ይኹን ካልኦት ነገራት ግን ክንደይ ምስቲ ድልድል ኮይንካ ብየማነ ጸጋም ንስኻን የማነ ጸጋም ማእኸልካ ትሰርሕካ እንታይ ይግበረሎ ነዚኦም ከም ካቅልለ ቢልካ ምራይ ማለት እዩ ሓደ ተቴማ ባዕሉ ተመሳሳሊ እዩ ቅድ 2013 ዓመተ ምህረት ዝግበር ዝነበረ ዳርጋ ብሙሉእ ታሪኽ ዓርሲ ዝደገም ዘሎ ስለዚ ባዕሉ ተደገመ ነገር እዩ ባዕላያ ሽማግለታት ሞጽኦም ነይሮም ሽማግለታት ሞጽኦም ፍሉይ ሓይሊ ይስልጥን ነይሩ ፍሉይ ሓይሊ ይስልጥን ኣሎ በቃ እቲ ዝነበረ ጉዳይ እዩ ተመሊሶም ነቶም ሽማግለታት እንደልዮም ተባሂሉ ሕጆና እንደልዮም እዩ ቶም ሽማግለታት ባዕላቶም ዝኾነ ነገር ይዛረው ነይሮም afte ግዜ ኮይናት ኣትዮም ሕጆም ክዛረው ይኾን እዮም ኣይፍለጥን በቲ ሽዑ ግዜ ዝግበር ዝነበረ ፈላላይ ታይ ነይሩ ምስ ኤርትራ ዝግበር ጽምዶ ኣይነበረን ሕጂ ምሽዑ ዝግበር ዝነበረ ጽምዶ ምስ መንዩ ፌደራሊስት ሓይልታት ዶ ገለገለ ዝብሃሉ ናይ ሓሶት ኣበ ከም ዘሎ ዘይፍለጡ ድሕራይ መወዳእቶም ኣበ ኣትዮም ምዃኖም ዘይንፈልጦም ሰስርሖም ተዋሂቦም ሰስርሖም ረኺቦም ኣበሎም በሊዖም ዝኸዱ ሰባት እዚ ኢና ርኢና ህዝቢ ትግራይ ታይ ተሪፉ ድኽነት ኩናት ድሕረት ውድቀት ናይ ድሕሪት ምምላስ ፍጻመ እዩ ኣታናጊዱ ማለት እዩ እዚ ሁሉ ኣታናጊዱ እዩ ቀጻላይ መሊሱ እንደገና ክንድግ ዝከሓሰሉ ሕጅውን ዝጥበሰሉ ዘሎ እቲ ዝጥብስ ዘሎ ኣካል ዋላ ሕጅውን ዓይኖም ብጮህ ሕጽጾ ቢሎም ምንም ዝሕፍር ገለ ነገር የለን
بيت كريستيان إثيوبيا خمزي يا جلا نحنا زخونة خوني خلي مرحت هيمانوت كعرق ومس أبرهم مس أبري معات أبر زلوا والله في هيمانوت نبعلو بتناي تقرأ زلوا معات يوم مالتيو معات شجر الله بتناي مأخل إثيوبيا معات شجر الله بني إرترا معات شجر الله بس إرترا صمنا نحن نجبر لنا خوينا شو ما قلت هتكوينهم نحن دامت يوم تم كشاوشتي عسرت جلمل عسر شو عتعمت أو أنت أنس زبهالو أسيرك ساموت زب صحة بيت كريستيان سو الله عندي نحركم أخوينك نايزا بيت كريستيان لجيتيميسي جلا نساكو شو ما قلنا خوينا أتمت زلمبر نيو على أودي أكونت أنت بلك هذا مالت إذا أبزي مش أروارات نجار ندقدفنا تزخون حريف نيرو تزي كوينو نحباري مساجر كمعات درجة قاعدين أنا نحلفون غير مالت يتمعت كم زمن سكوير لنا يركب حتى بزلك خلص بيزلوس ده كل يزلوس أبزر ريتهم يقول تجراي ناي كينات ما أخل زجبر بتجراي روحوا كلاخد زدلي حيل مهم أو روسيا تزحش زعم كا أو تجارب لنا وش أو قدينا كأتون كم ذي أنا قبل كاتو لسنحين شعبا ناي تجراي من قبل بس بهلا معرف تجراي ندو تجراي قرص خمسة اللون زين كنتين تقولي سأنت تجراي ناس نتحطهم بيت العب تبيهرون كم باتن استراتيجي صريح شعبا بس مدون السوق صرح خمس دلي ملكتها فيه أبنك أفسنا يتم حدا داخل تلو سلسلة بحر كله سراويت ناي تجراي لعلت مكونات ناي تجراي نودو زمتو ودي أمو خمس اللو ترجعنا لازم طبقا يسرح لنا وزيد تكلي يكون البريين على خذي سمع زي يسرح زلو خالي نجري يسرح زلو حجي تسبب فلالاي نتايو تحيل يزلو بمنتاي كم زت حلا أنا يفلتن بمنتاي من قدنا بكم زي خمسة أتوسب كله فولت نمبر تسب كله بخميجي قارد يتنزع قد هذه أزرد اللهم برتحاونا زبلا زلو نساب على تخون الله حجون كيدا لا زيارة حليفاتنا حت كيدا بتنقاس كم حجي مني يبقى سئيو فريفهم زلو كلهم بق أتحمام يتأم وشت أم حبيت أمهم زلو كابد حري زخونة نجار كجمري زخونة حدا ويتوك بلا أيو أب زخونة نجار مسجمر خا زي أجمير وعزبل ويبقى كجمري خليهم أبزي primitive strikes بهال نجار اللي تحرنت حركة قديمو زخونة نجار سقومت من أنت نكوسد نايمس أباي صراحة تتقلي أمسرح زلو مو بتعمينا نحنا ونجرم زلنا نرى لنا نحنا أبزي خوينا مالتيو بتعم زجر منا جن نتهزبي نحاسبوا اللي إنا نحنا لعلينا إذا حاسبوا اللي نزبها لسي لعلي زي تحسب نحركين قال لعل تهزبي نتهزب تحاسبوا اللي نحرد أخوين قال لعلي خاسي كم زي عينة دي حساب زي حسب نسخاتكم رئيتو صحافتان بعلهم جمركمو بيت كريستيانو ما أغيلكم جيجن بعلهم فوتو تقبلوا لكم زبها إسران قالنا عمد إسران شو عادتنا عمد سمعنا يوم إسران شو عادتنا عمد بزي حتو سمعنا يوم إسران شو عادتنا عمد بزي حتو سمعنا يوم شي حنت مع حديثنا واجواج له عدت حنت مع حطونا حديثنا حزبنا زت بنور لهم حزبنا نغورو اي لناني غداينا نغبر عاوز بتخرسيان دون دخلت بتخرسيان حزبنا تمايلو بدغاف انت عامل ما بعلهم نجمركم بزمر يدنا بعلهم جميل انت حطو ايرتا واحد نجمره يحزوا نجبطو فيهم ناي معبل قداي جن بتخكلنيا زرواس لزخون إحنا وانت قريبنا إنا حلفنا يوم مالتي من أنت إنا تقريبنا تتخكلنيا بعلام زلتها يا أي تقولوا وانزو لسبات هالو رجيم تنج كفيديو حدا إسياس عن لاي حدا إسياس تقالي كوت أجمنا الليو مخاري حشنا كاب إثيوبيا كاب غوربيت كاب تجراي لما خرندو خوف ندنبل زبلو ألو نمتاكم تقولوا ينبلو من نحنا جن دمديمنا ودينا إنا زخفل واقع فرقو خفيلنا سلازي كوف مبال زدل نيرو انت زخون واقع مخفلونا يمدلين سلازي تارجم تشنج بزي عاد كيس لزلوا بخلت نغرينا حيزنا زلنا حجي تبايتا زغبر دنبار درجه حيزنا يلنا انت يا محبرسب عالم زغبر كا بخيلاتات حيزنا يلنا اب كلتي جن دغاف يدليو اسندابلنا نمصن خونا بزمدد حفوش جن زي زلو حزبنا دما اب قطباسي تنعرق نيرنا خمس تنقبر نيرنا خمزين تزخونس متعودنا قدم عدنا ماتنا كمز تزخون سمعت قومون بلينا نسو حليفوس حجي اذا انتقرنا زخن عوتنا نابزبل درجة إنا بسيحنا نوا حجي تشامع قلنا كمزي خن لوط خنمس إنا زبل نجر حليفو تنقرنا يوم سلزي سمعنا اتيون زولو زولو دقافين هالو تقامي زخونه معبلون زولو زول 20 شعات عامة تزاريمنا كابزي سمعنا نديو حنت مع التحتيتنا زولو دحر حجي نابتلوط إنا بقى تلوطس ندحر كل مرسين دلنا ذا عينو إنا مستر وفي زربا بزيهم تردوها مالتي اسكابزي زولو نسمعهم لكم الله أبزها قراونا أبتدأ بتقاوم زلبون سبعة أبزها قراونا حجي تمليسو أبزها قراونا أبسنست أباربعة مقاقيلهم زلون الساتهم يوم حجي لومي إيرترا دوي لمسحتت كوخاء اتيسب
قبلك كله خزدول كلس مسقوم سرح أبو أبتسنة طباب زلو سبيو نعم مسحتكو زي أقول داي زيا كم زيا زي مسابات زي قد داي زي سوق كناي تسلالي خستايو بجنزب زتعصبون اللوي ما أبزي سنة طبابو يعني حجن تايو جنزب هيب كان سبات كم زي قبروا لي يلخص خستا خد قبر منقستي بزي فلت أنا قرها دحرخ أنا تمنقستس قدات قبر أنت يبني رابطي خستاي زملكات أكالي هيبني نفسس كم منقست غيرواس منقست أبو بمنقد غيرس أب ميديا سبات خستا يقبر له مالك نس كم يتحسبنا تود تابع بزين منقستي يتصرف له بزخ أنا حزبي يتصرف له بزخ أنا بحلنا كبرتاتنا شمت أمدا يلخا كبرتاتنا بحلتاتنا أمنتاتنا تنا اسم توقينكا صمدا بعلي يفلت زي فرس حرايشي أبيلو أنا كم زقبر زلو خو يزبر زلو بزحات كا ملسي نخبي تصبي منيرم وتنتايكم كلكم انتايو شجركم زي تلاقوا زروالو خابتي أنا فلت مستر كاب إيرترا ركبي زي فيديو زغاب إيرترا مثلا ودت أبا جنزب كفيليو أسئلو ودو قال ملا عشان أنا جنزب كفيلو هسلو كلتا $100 يقايلو دزاربه علنا حبريتا يدمن عبيد لو غايب لونيوم عم توي يافتنا سولو ميديا سمع نيره لينك سدلو غلي اليوم كاتو دلي خزارب اي ثينك سولو ميديا توني دلي ناي فرتكم باسي تاشو خيبل دلي خون بزغونه جن عصوتيو ابتي دالول بحري تزاربو خال ابندا معبل كيدون تزاريبو معبل بانغيرو سغيغون سيو حجي مئتان سبك امنون عين معبل بمعر كهرمنا دل مالتي بمعرن سبا هرمني نتزبدل لي ختهرم ببناتو خات هبو مال انا حساب حجي بوغين حجي تحسكو اي مسلني تحسكو حجي يلت حدا سب حسو خلو اي تحسل له هايلكا ملسي كتبو الله كتبو وتحسل له هايلكا ملسي كتبو لك ايو هاوني بتحد وغنو مخنياتو بوزح غزي سلا تحسو ايو ابي صنيخه تايندا تغبرن ير حجت يحيس خلو حجت يحيسو نتحجز تحسسب حجي قريبنا يا غلغل يلكا مش حبيرنا خسرح يلكا بزا امن كالو كسام موداتا مساخا ينيرو سلازي شعو اي تحسن نير ولا تحيسو تلنا تحجي حجي جن بدحريو بزحات سوات كا خابز سحقتنا نايلو عن ريتاتكم مالتي معبل ودي شرو خوينو مسترخبه نعوخ تحجز جمير كايلو نسي اميزينج مالتي واي ودحاتني كوينو ترخيو لك اللخو بيتسبنا كوينو لك تقلل لها امو ودحاتني دا حراي بزخونا اي نسو زي كونسي زودق ام مساري بوزح زبلو مسلا ولدنا له حدا ام مسودق كلهم كم مسار كوينم يوم زمصو نمنتاي تنحنا حتى كوينم كقربو اي كالو نيرم مافت ميديا وي كاوديقو مينيرو حج سلازي حليفو مينيرو بوزح نجر كا بليصو سلازي نبر حجنه تزولص ام نجر كحاسو انكا ودق حجينا نخدكوتو زعينتو مسار حيزم قريبهم انا خا فلي بزول ملكعو نو كم عينت كون يبل بسرون حقت في دي طفنا بزولكم كزوقع زلخو اندحردات في تنيرو كسا حجيتات قبرو تصبيخمو سلازي مسانا خسرحي لكم مبزا امنكم لو مساخاتكم ينيرو دحرايكم نا مدر باي مصيكم زبل ريته هيبكم زلخو لو ام كنو خونو لكم يزمن صصبو يسمعنا تشاو دحنا قنيوتا good light دحنا حضرت حواتي ما نطيب